كبز حلفه قدام سنبتات حيزو اب هاجر جرمن ازارا بزعبه خوينو ارستات بحيتو زولو غوداي اندحرالو اتي معراب هاجر جرمن اب سمين راين ويستفيليا زبحال زوبا اب تركب غليسن كريتشن زولو بانك سباركاس زغاطمه سرق يو كسب حجي بزلو حبريتات دما اتي ابزا 260 شح حزب زنبرلا كتما اغاطيم زلو سرقي اب تاريخ جرمن اتزخبده كخون كم زخل يزحبر زلو بمسرت تزرغي زلو حبريتات دما سرحيت ناي تسرقي كمزي يزمسل سوني نغو علت 29 تحساس 2025 ابتي اتسرق زتفصملو ناي سباركاس زبحال بانك چنفر غليسن كريچن ناي بارا حوي دول مستسمعيو አባላት ህጹጽ እዋን ናብቲ ቦታ ድሕሪ ምምጾም እቲ ስርቂ ዝተቃልዐ እቶም በትናይ ሓዊ ደወል ናብቲ ቦታ ዝመጹ ናይ ህጹጽ እዋን ሰራሕተኛታት ከኣ ኣብቲ ባንኪ ኣብ ዝበጽሕሉ እዋን ከምቲ ብዙሕ ግዜ ዘጋጥም ናይ ሓዊ ደወል ኣብ ዝስምዓሉ ዝኾነ ሓደጋ ኣጋጢሙ ንኸይከውን ኣጻርዮም ዝምለሱ መሲልዎም ዝነበረ يهون بر أوشت تبانك أبزا أتولو حجي سبسلطانة هاجر أب تاريخ جرمن اتي زخبده سرق إلو مزلو سرق كمستفز أما زرئيهم ملكتات يتانيحوام اتم ملكتات كأه بجاكاتي أوارقن كبور نقراتن تقميتو وزنبرا كازناتات فحفح إلو مركابو اتي أب تخبابي مكاين زع الشغالو بوتا زيت أمت كفال مندق نايتي تكازناتات تقميتو لزنبرا هنسا بمكراتن كإلاتاتن والكأسبات بماشن زتخوعته بزمسل ملكع عبي نخاليهم رخيبهم إذا نخالي أخا اتم سرقتي نابتي بانك آتيهم نكازناتات نايت بانكي زقوح قحولا إذا سرقتي مكراتن اتزفت أموات تكبار كأ أصنعهم كم زقبروه بزر ملكع نتي اب تحتواي كفال نايت بانك زلو اتز سرقوه كازناتات زركبلو مندق بتحد وغن اب تحتواي كفال كاب زركب مكاين زعشغالو بوتا خويناميم بماشين غيرم زونكولوا ناوشتي اتكازنا زقمطلو كفال نايت بانك بمئتاو دما استات 3000 كبور عنقوتاتن ورقن كال كبور سلماتاتن طرا ገንዘብን ተቀሚጥዎ ዝነበረ ካዝናታት በመፍታሕ ኩሉ ኣብ ዓበይቲ ቦርሳታት መሊአምዮም በታዝኣተው ወጽዮም ዝተሰወሩ كسب حجي بزلو حبريتات دما اتي تسريقو زلو ورقي كالو كبور عنقوتاتن طرا ገንዘብን بدمر كاب 30 مليون كسب 9 مليون كومدما كسب 105 مليون يورو كبصح كم زخاليو تغليص زلو نبرت اتا 260 شح حزب زقمطا كتما بمخنيات حدش عامتن كريسماسن ازوم سرقتي ابت بانكيوم نت مليونات يورو زقمت كبور نغرات تقميطل زنبره كازنات زغحغحو زنبرو وهبق البوليس توماس نوازيسكي هيبو ابزلو مغلصي اتز تفصم سرحيت ببروفيشنال واغبابي تفصيمو كبلن كلو اتم نز سرق زفصم سبات اقدمم بزعباتي تقميط زنبره كبور نغرات افلطون يرواميو تاريخ ناي سرق لوم اصنعم بتمكر زملو وحلل اغبابيم نتسرق فصيمو مايلو اتسرقي اب معكنات ابستقال حل دما بوزحات معكنات لكع كمتي اب غلا فيلمتات ناي امريكا زرئه سرقي كمساسلو اين تراين زلوا اذن معكنات نستفصيمو زلو سرقي مساب هوبات فيلمتات امريكا زرئه اغرام زخونه سلت زتحوسو سرقي كمساسلو زغددن مخنيات اندحرالو ازوم سرقتي نزاب جرمن فصيمو زلو كبيت سرق نخفصمو زمرصو معالتات كومد ما استتقملو سلتن مسارحيتاتن يو ازوم سرقتي نزاز فصموا سرق نخفصمو بعلات كريسماس زكايدلو معالتات يمريصم علت 27 دحر كريسماس ابزنبره معالتات اتبانكي بمخنيات كريسماس توسخ بزخونه معالتات تعاصيو زنبره خوينو ازز فلطو اتم سرقت دما نتسرقي ابزن معالتات كفصمو يم وسينم بوليس هيبو ابزلو حبريتا دما ازوم سرقتي بعلت 27 مالت قدام سنبت نبت بانكي بدحريت بتناي مكينا زعرفو بوتا انكيلوم دحر مئتاوم ات قدام سنبت اوشت كم زحلفو كم زامن يغليص زلا ازخاني نتم سرقتي زدليو كازنا فتيحم زدليو كبر نجر نخسرقو اخول غزيه كم زهابمون تغليص زلا بجكازون ات بانكي شعو معلت تعاصيو منبارو كومخا حزبي بعالات كريسماس نخبعل اب مزنقع منبارون ات مكاين زعشغالو اب تحتواي كفال مست بانكي اب زراخب كباب زلو معشق مكاين دما حزبي اب مزنقع بمهلاو بوزحات مكاين زعشغا بزي منبارن بماشين غيرم نتمندق نايت بانكي نخون كلو عدل كم زفطرلون بوليس حبيري زلا
ካብቲ ዘገርም ድማ እዚ ሚልዮናት ዩሮ ዝተቐመጠሉ ባንኪ ናይ ምንቅስቃስ ሰንሰር ማለት ዝኾነ ይኹን መንደቕ ምንቅስቃስ ምዝገብር ደወል ዝህብ ሰንሰራቱ ዘይመስርሑ ኣገራሚ ኮይኑ እዩ ዘሎ ብጀካዝ እውን እተን ናይ ሓዊ ሓደጋ መልእኽቲ ዝሕልፋ ደወላት እውን ቅድሚ ቀዳመ ሰንበት ሓንቲ ደወል ሶኒ ከዓ ሓንቲ ደወል ምሕላፈን እቶም ሰረቕቲ ነዚ ይፈልጥዎን ብዕላማ ገይሮም ክኾኑ ከም ዝኽእሉን እውን ጥርጣረታት ኣሎ እታ ስርቅ ዝተቃልዓላ ሶኒ መዓልትውን ኣባላት ህጹጽ እዋን ናብቲ ባንክ ዝመጽሉ ምኽንያት ሰዓት 4 ወጋሕታ ደወል ናይ ሓዊ ሓደጋ ብምስምዑ እዩ ይኹን እምበር እቲ ደወል ክስማዕ ከሎ ሰረቕቲ ቀደም ወፂኦም ተሰዊሮም እዮም ነይሮም ብዛዕባ እዚ ስርቂ ብዙሕ ሓበሬታታት ክሳብ ሕጂ ዘይተፈልጠ ዘሎ ኮይኑ ፖሊስ ከዓ መርመራታቱ ገና ይቕጽል እዩ ዘሎ ዓቕን ናይቲ ተሰሪቑ ዘሎ ክቡር ነገራትን ጥረ ገንዘብን እውን ብልክዕ ክሳብ ሕጂ ጽቡቕ ገይሩ ከም ዘይተፈልጠ ዘሎ እዩ ዝግለጽ ይኹን እምበር 95 ሚእታዊት ካብቶም 3250 ዝበጽሑ ኣብ ካዝና ናይቲ ባንኪ ክቡር ዕንቁታትን ወርቅን ጥረ ገንዘብን ኣቐሚጦም ዝነበሩ ውልቀ ሰባት እተን ካዝናታት ተሰሪቐን ምህላወን ተገሊጹ ዘሎ ንብዙሓት ካብቶም ሃብቶም ተሰሪቑ ዘሎ ተጠቀምቲ ናይቲ ባንኪ ዘቆጥዐ ነገር እንድሕራሎ ድማ መብዛሕትኦም ኣማኢት ኣሽሓት ገሊኡ ድማ ዓሰርታት ኣሽሓት ዝግመት ወርቂ ክቡር ዕንቁታትን ጥረ ገንዘብን ኣቐሚጦም ክንሶም መድሕን ወይ ኢንሹራንስ ዝሽፍኖ ግን 10300 ዩሮ ጥራይ ብምዃን እዩ ብዙሓት ካብቶም ሃብቶም ተሰሪቑ ዘሎ ድማ ናይ ቱርክ መበቆል ዘለዎም ጀርመናውያን ኮይኖም እቲ ስርቂ ምስ ኣጋጠመ ኣብቲ ኣፍ ደገ ባንኪ ዕግርግር ክፈጥሩን ገንዘብና ኣበየሎ ክብሉን ተራእዮም ነይሮም እዮም ብመሰረት ጸብጻባት ፖሊስን ሰበስልጣናት ባንክን ሂቦሞ ዘለዎ ሓበሬታታት ድማ እቲ ተሰሪቑ ዘሎ ዕንቁታትን ኣዋርቕን ጥረ ገንዘብን ንብዙሓት ተገልገልቲ ናይቲ ባንኪ ናይ ሙሉእ ህይወቶም ሃብቲ ከም ዝነበረ ብዙሓት ከዓ ተጎዳእቲ ክኾኑ ከም ዝኽእሉ ተሓቢሩ ዘሎ ሓደ ካብቶም ሃብቱ ዝተሰርቁ ኣብ ዝሃቦ ሓበሬታ ሙሉእ ለይቲ ክድቅስ ኣይከኣልኩን ን25 ዓመታት እዛ ካዝና ተጠቂመለየ ኩሉ ናይ ጥሮታ ሃብተይ ከምኡ ድማ ዘቐምጦ ዝነበርኩ ኣብታ ካዝናየ ኣቐሚጠየ ነይረ ብምባል ክሳብ ክንደይ ዕንወት ኣጋጢምዎ ምህላው ተዛሪቦ ፖሊስ ክሳብ ሕጂ ካብ ዓይኒ መሰኻኽር ከምኡ ድማ ኣብ ካሜራታት ገይርዎ ኣብ ዘሎ መርመራታት ናይ ዓይኒ መሰኻኽር ኣብ ዝሃብዎ ሓበሬታ ኣብቲ በዓላት ዝነበረሉ ቀዳመ ሰንበት ማለት ኣብቲ ስርቂ ዝተፈጸመሉ ቀዳመ ሰንበት ዓብይ ቦርሳታት ተሰኪሞም ካብን ናብን ኣስካላ ናይቲ ባንክን መዕረፊ መካይንን ዝመላለሱ ሰባት ከም ዝረኣዩ ክገልጹ እንከለዉ ኣብ ካሜራታት ድማ ሓንቲ ኣውዲ RS6 ዝዓይነታ መኪና ካብቲ መዕሸጊ መካይን ገጾም ዝተሸፈኑ ውልቀ ሰባት ተሰቂሎማ ክትወፅን ክትኣቱን ተራእያ እታ መኪና ብዝተገብረ ምርመራ ካብቲ እቲ ስርቂ ዝተፈጸመሉ ቦታ ኣስታት 200 ኪሎ ሜትር ርሒቑ ኣብ ዝርከብ ከተማ ሃኖቨር ዝተሰርቀት መኪና ምዃኑ እውን ተገሊጹሎ ብጀካዛ እዞም ሰረቕቲ ተሰቂሎም ዝነበሩ ኣውዲ RS6 ዝዓይነታ መኪና እቲ ዝሰረቕዎ ሃብቲ ኣቐሚጦምላ ዝነበሩ መርሴደስ ቤንዝ ዝዓይነታ ዓባይ መኪናውን ኣብ ይዕንቲ ካሜራ ከም ዝኣተወትን ነቲ ዝሰረቕዎ ሃብቲ ከም ዘጋዓዕዝላን እውን ተገሊጹሎ እዛ መርሴደስ ቤንዝ ዝዓይነታ ዓባይ መኪናውን ልክዕ ከምታ ተሰቂሎም ዝነበሩ ኣውዲ ዝዓይነታ መኪና ሰሪቆም እዮም ተጠቂሞምላ ምርመራታት ይቕጽል ኣብ ዘለወሉ እዋን ድማ እቶም ሃብቲ ናይ ሙሉእ ህይወቶም ተሰሪቑ ዘሎ ተጠቀምቲ ናይቲ ባንኪ ደቃስ ለይቲ ተሓሪምዎም ብዛዕባ ሃብቶም ዝሓቱ ዘለዉ ፖሊስ ጀርመን ከዓ ምስ ናይ ኤውሮጳ ናይ ጸጥታ ኣባላትን ፖሊስን ተሓባቢሩ ነዚ ስርቂ ዝፈጸሙ ናብ ሕጊ ንምቕራብ ይሰርሕ ምህላው እዩ ዝገልጽ نحجز التدالو مدب زينيرو بخالك ساب نرغب سلام نعكم